تنهنجو نالو ڇا آهي؟ ان جي ڪري ڇڏڻ وقت مان منهنجي پوندي آهيان. جيسيتائين مان پنهنجو پاڻ کي ڳولي لهان، تيسيتائين تون ڪنهن به نالي سان مون کي سڏي سگهين ٿي. ها ائين صحيح آ. مون کي جانب ۽ دلدار ٻئي نالا وڻندا آهن. يا ٽيون نالو آهي ساجن. ساجن ٺيڪ آهي. تون مون کي ساجن سڏيندي ڪر. ها ته پوء ٻڌ ساجن، ڇا تون هميشه جي لاء اسان سان گڏ نٿو رهي سگهين؟ جيڪي وسري ويا، وڃائجي چڪيا. انهن جي ڳولا فضول آهي. ميرا، دل ته منهنجي به نٿي چوي ته مان هي گهر ڇڏي ٻئي پاسي ڪيڏي وڃان. توهان ته مون کي زندگي ڏني آهي. مان ته لاش وانگر لڙندي پئي ويس. اڻڄاتي منزل طرف. ادي غفور مون کي موت جي منهن مان ڪڍي اچي پنهنجي هن ڇپر ڇانء ۾ مون کي پناهه ڏني. جڏهن توکي هن ڳالهه جو احساس آهي ته ٻيون سڀ ڳالهيون وساري ڇڏ. ۽ ساجن، سچ اهو آهي ته مان توکي چاهڻ لڳي آهيان. توکان سوا مان جي ڪانه سگهندس. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.